بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. حمانا الله رب العالمين من الآفات جثمان ودينا، عليم عالم حكم رشيد ميسر معزلات السائلين، سميع سامع همسا هميسا وقهار وقاهر قاهرين، مريد خافض للناس ثورا رفيع رافع الدرجات حينا، مقدمنا مؤخرنا مقاما وسيع واسع الحكم رزينا، حفيظ حافظ الملكوت عدل تعالى عن عقول العاقلين، هو المتكبر المعتي كبير عظيم باعث للميتين، فإن الكبرياء رداء ربي ومتزر بعظمته يقينا، لطيف ظاهر صنع ولكن بكنه باطن عن ناظرين، وحيد واحد أحد رقيب وستار لذنب المذنبين، غفور غافر صمد جميل وغفار لمن يستغفرون، قدير قادر وال ولي ومقتدر بأخذ الظالمين، رحيم حاكم رحمن بر جلي الشان لا يحصى شؤونه، قوي غالب باق وشاف وجبار وجابر جابرين، ولا معبود إلا الله حقا هو الموجود عند السالكين، سواه يحسبه ظلا أو حبابا فيبقى وجه رب العالمين، فسبوح وقدوس وفرد تفرد بالعلا وبأن يكون، سلام مؤمن فتاح وادي، سلام مؤمن فتاح وادي خزائن غيبه للعارفين، كريم واهب النعمى حكيم ودود ود حزب المؤمنين، شهيد ملهم وتر متين، شهيد ملهم وتر متين وقيوم حميد الحامدين، مميت مبدي حي ومحيي مفيد وارث للوارثين، بديع الخلق هادي الناس طرا صراط الدين والعقبى مبينا، غني مانع مغن مليك وضار نافع المسترشدين، عزيز مالك الملك معز مذل إن سخطنا أو رزينا، وذو فضل عظيم ذو جلال وإكرام مجير المخطئين، ومنان وحنان عفو وديان يدين العاملين، مهيمننا وخلاق نصير وخالق عالم خلقا متينا، مقيت باسط محسن مجيد حسيب ماجد مجدا ركينا، هو الدهر المقلب لليالي وللأيام دهر الداهرين، جليل سيد نور سريع رؤوف سيما بالمتقين، خبير واجد عال علي وقابضنا فرادا وثبينا، ومنتقم وجامعنا صبور حي تائب بالتائبين، قديم صادق في كل قول مجيب للعفاة المرملين، وأول ثم آخر كل شيء وصانع خلقه صنعا حسينا، شكور شاكر مولى وكيل ستير لا يحب الفاضحين، قريب كاشف السر طبيب محيط فارج الهم قرينا، وفعال وذو طول رفيق لنا أعلى وخير الخالقين، مدبرنا وفاطرنا كفيل وفالق حبة أوحد فينا، وذو عرش وفي ذو انتقام مغيث طالب حقا بلينا، موفقنا وبارينا حليم جواد وهو خير الأجودين، وكاف دافع الأمراض حق وقاضي حاجة المستنجدين، وليس كمثله شيء يسامي تعالى عن سمات الناقصين، فيا رزاقنا الوهاب خيرا ورازقنا وكنت به ضمينا، مصورنا ويا تواب ارحم على الشادي وحزب القارئين، خفي اللطف يدركني بلطف خفي أنت خير المدركين، حوى أسماءك الحسنى نشيدي كيقظ زان جيد الحور عين، فغور ثم أنجد في الأراضي وشرق ثم غرب مستبينا، وصافح كل أذن قبل إذن وعانق كل قلب السامعين، ويا اللهم وفقنا لخير وما يرزيك رضوان أمينا. قصیدہ توبہ ہے یہ. قصیدہ توبہ پڑھنے کے فوائد بے شمار ہیں. اسماء حسنہ کی برکت سے بإذن اللہ ہر مصیبت اور بیماری کے لیے دافع ہے. چند مجرب فائدے یہ ہیں. نمبر 1 رزق میں فراخی ہوگی. نمبر 2 لا علاج بیماری دفع ہوگی. نمبر 3 ہر مشکل آسان ہوگی.
نمبر 4 دکان کے گاہک زیادہ ہوں گے۔ نمبر 5 جادو سے بند کیا ہوا کاروبار پہلے سے زیادہ چالو ہوگا۔ نمبر 6 سحر کا اثر دور ہوتا ہے۔ نمبر 7 دل اور پیٹ وغیرہ کا درد دفع ہوتا ہے۔ گھر میں جنات کا پتھر پھینکنا بند ہو جاتا ہے۔ نمبر 9 جنات کا اثر دور ہوگا۔ نمبر 10 برے اور ڈرانے خواب دفع ہو جائیں گے۔ نمبر 11 بے اولاد اور عقیمہ عورت پڑے تو اللہ تعالیٰ اولاد نصیب فرمائیں گے۔ نمبر 12 گم شدہ چیز مل جائے گی۔ نمبر 13 گھر سے بھاگا ہوا شخص جلد واپس آ جائے گا۔ نمبر 14 دلوں کو مسخر اور تابع بنانے کے لیے مجرب اور اکثیر ہے۔ نمبر 15 مقدموں میں فتح حاصل ہوگی۔ نمبر 16 دشمن دفع ہوگا اور اس کا ضرر ختم ہو جائے گا۔ نمبر 17 غیر شادی شدہ کی جلد شادی ہوگی۔ نمبر 18 پیغام نکاح قبول ہوگا۔ نمبر 19 جس کے بچے پیدا ہو کر مر جاتے ہوں تو وہ زندہ رہیں گے۔ نمبر 20 سفر پر جاتے وقت پڑھنے سے برکت اور واپسی بخیر ہوگی باذن اللہ۔ عامل بننے کے بغیر بھی یہ فوائد حاصل ہوں گے، البتہ عامل بننے سے اس میں آگ کی طرح تیز تاثیر پیدا ہو جاتی ہے۔ اس قصیدے کے عامل بننے کے 3 طریقے ہیں۔ نمبر 1 41 دن تک ہر روز 3 دفعہ پڑھے، اس کے بعد پھر 1 دفعہ روزانہ پڑھے۔ 41 دن تک ہر روز 11 دفعہ پڑھے، یہ دوسرا طریقہ ہے۔ نمبر 3 دن اعتکاف کر کے روزے رکھے، ایام اعتکاف میں روزانہ 21 مرتبہ پڑھے، پھر 1 مرتبہ پڑھتا رہے۔